سلام عزیز دوستلار، بو جلسه قوربانی هاواسینین آموزشینه باشلاییریق. ایکی صفحه‌ده نوتلارین یازمیشام. میزان به میزان تدریس اولوناجاق. کؤکوموز می‌دیر بو هاوادا، سه‌گاهدیر. آست سیملریمیز تیونرده. اورتا سیملر. اوست سیملر. گئدک آموزشه. اول میزانیمیز، بیر دنه یاریم دیلقم ووروروق. منظور یاریم دیلقمدن فادا سیملرین هامیسینی راست مضراب ووروروق. مضرابدان سونرا فانین سسینی کی ائشیتدیک، گؤتوروروک، می‌دن سس آلیریق. بو حالتده. ادامه‌سینده چپ مضراب ر ووروروق، بلافاصله اوست سیم دو. ر، دو. پس آرام چالساق بو جور اولور. بو حالتده اولور. ادامه‌ده اوچونجو بارماقلا سول پرده‌سینده چپ مضراب ووروروق. سونرا گؤتوروروک، بیر ایله فادا راست ووروروق، اشاره ووروروق، سونرا سول بمولا. یاریم پرده‌یه. پس کامل چالساق بو میزانی، آرام بو حالتده اولدو.